سانحہ بسیمہ کو ایک سال مکمل ہونے پر کمیٹی کیچ کے زیر اہتمام ایک پرسوز تعزیتی تقریب منعقد کی گئی، جس میں سانحہ کے شہداء کو خراج عقیدت پیش کیا گیا اور حکومتی انتظامی غفلت کو المناک حادثے کا ذمہ دار قرار دیا گیا۔ تعزیتی تقریب سے آل پارٹیز کیچ کے ڈپٹی کنوینر ظریف زدگ، ایڈووکیٹ رستم گچکی، مفتی فضل الرحمان قاضی اور سانحے کے متاثرہ خاندانوں سمیت مختلف مکاتب فکر کے نمائندوں نے خطاب کیا۔ پروگرام کے منتظمین الیاس دشتی اور عبداللہ بلوچ نے اس موقع پر وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اور are T A ہستیں کہ آ ہستیں کہ باقاعدہ ہستیں کہ اے سجیں کیسان ہستیں کہ جانچ پڑتال کنتے و آئی یک ہستیں رپورٹ پیش کنتے اور کہ ہما کورٹ ءَ را، او کورٹ ہستیں وتی طرفا چہ ہستیں کہ آنا کوائیں حسابا یک پینلٹی ہستیں آنا دات کنتے اور ہستیں کہ نیکسٹ ٹائم ہستیں کہ چوشیں ہستیں کہ واقعہ ہستیں کہ بوت مکنا، آئی یک قسمے آئی یک انچیں پینلٹی ہستیں جت کنتے۔ اے پروگرام کہ ما ادا سرکٹ ہاؤس برجم داشتا، اول وا ہما شہدائے بیسیمہ کلغلی ءَ کہ 29 مئی ءَ اے ویل دیما اتکگا، تو ویل سالروچ درگت ءَ ما اے پروگرام برجم داشتا۔ بلے اے ویل ءَ چہ بعد کہ استیں ما سانحہ بیسیمہ کمیٹی ءِ نام ءَ یک کمیٹی تشکیل دا۔ آئی ءِ توکا ما ہر مکاتب فکر مردم انوالو کتگاں، تاکہ بلوچستان ءِ سرجمیں کہ دگانی سرا کہ مسلسل ویل پیداک ءَ، ایشی ءِ توکا ٹرانسپورٹرانی غفلت، ایشی ءِ توکا ڈرائیورانی غفلت، ایشی ءِ توکا چیک اینڈ بیلنس نہ بوگ، یک عوامی اویئرنس ڈیولپ کنگ ءِ واسطہ، تاکہ لس مہلوک بشمول آئی توکا ہرچی کہ اسٹیک ہولڈرز ہستاں، پولیٹیکل پارٹیز ہستاں، سول سوسائٹی، انجمن تاجران، وکلا برادری، ہر یکے کہ استے اے چیزا سرپد بوگ ءِ جہد بکن کہ مئے چاگرد ءِ توکا یک مزنیں طبقہ اے دگ ویلانی کہ استے آماچی ایں اور آئی ءَ چہ بیران بی۔ تقریب کے اختتام پر سانحے کے متاثرین سے یکجہتی کا اظہار کیا گیا اور شرکا نے متفقہ طور پر ایک قرارداد منظور کی، جس میں تمام مطالبات شامل کیے گئے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔